الرحمن الرحيم. السلام عليكم، كيفي أصحابي المدربين؟ أصحاب سب ٹھیک ٹھاک ہوں گے، خیر خیریت ہوں گے، خوش رہو، آباد رہو میرا بھائی. تو میں دو دن دے اس وقت ویڈیو نہیں سی اپلوڈ کر سکی، میرے بھائی دی نا دل دا مسئلہ ہو گیا تے ایمرجنسی دے وچ چلا گیا سی، بہت زیادہ بیمار ہو گیا سی. لیکن پہلے تے میدے دا مسئلہ سی، اوہی اسی کہندے پئے سی وی میدا ہے، میدے دے انسر ہے راسی نوں، لیکن جک اللہ تو بہت زیادہ بیمار ہویا تے پھر او ہسپتال لے گئے نوں، تے دل والے لے جاؤ تے انہاں نے میجر دا اٹیک آیا، تیسرا اٹیک آیا. اللہ دا شکر ہے بھنا دی دعا نال میرے بھرا نوں خیر کریا، تے ہن اوندے پئے چے بائی پاس آپریشن ہوئے گا تے چے دا سٹنٹ پین گے. میرے بھرا واسطے زیادہ تو زیادہ دعا کرو، کیوں دوائی نالوں دعا دی زیادہ ضرورت ہوندی ہے. تے میں اس وجہ تو ویڈیو اپلوڈ نہیں کر سکی، اے پریشانی بہت زیادہ. سارے وڈا بھرا ہے، ماں پیو نہیں ہے، تو وڈے بھائی دے سر دے اتے نا بھراواں دا بہت ہی بھنا نسار. میرے بھرا واسطے دعا کرو زیادہ زیادہ. تیرا رجب ہے سبھی کو بہت بہت مبارک ہو، سنو تیرا رجب دی دعا دے صدقے میرے بھرا نوں تندرستی دے. چلو سٹنٹ پینے آپریشن ہونا کامیاب ہو گئے، میرے بھرا نوں تندرستی ہو گئے. یہ بھی تکلیف ہوندی درد ہوندی، لیکن چھٹی دے دی گھر آ گیا نا، ٹائم دے دتا کہ تن ٹائم دے دینے پھر نا جس دن آپریشن ہونا. تو دعا کرو میرے بھائی واسطے زیادہ زیادہ دعا کرو. تو میں پریشانی تو مسئلہ پائی تو تیرا رجب پکا رہے ہیں، اسی رات کرا لگے ختم دوان لگے چھوٹا جا. ماشاء اللہ بیبیاں پاک دان نہ آئی ہیں، تیرا رجب ہے. کرونا کتنی کی لگی ہے، کافی زیادہ پڑھائی ہو رہی ہے، بہت ہی آگے جا کے بنا لی ہے یار. پوچھا ادھر آ گیا پڑھی رکھ دیا سلام کر لو لاہور میں. اگے ہو کے سلام کر لوں جگہ نہیں ملتی، جگہ نہیں ملتی، میں اسی طرح کر لیا. Thank you.
ਘਰ ਦੇ ਨਾ ਤੇ ਉਹ ਬਾਜਾ ਦਾ ਨੈਟ ਬੱਤ ਬੱਤੀ ਗਈ ਪਾਲਾ ਪਾਲਾ ਸ਼ੁਕਰੀਆ ਨਹੀਂ ਅੱਜ ਵੱਡੇ ਜਸ਼ਨ ਮੁਬਾਰਕ ਸਾਂਝੇ ਦੇ ਜੀ ਜੀ ਨਾਲ ਚੱਲਦੇ ਚੱਲਦੇ ਪਾਲਾ ਪਾਲਾ
ਪਤਾ ਨਹੀਂ ਜਾਣਾ ਨਬੀ ਜੀ ਆਲੂ ਬੇਸ਼ ਮਾਰ ਬੇਸ਼ ਮਾਰ ਹਮ ਤੇਰੇ ਹੈ ਜਹਾਨ ਦਾ ਬਣਾ ਲੈਂਦੇ ਕੁੱਲੇ ਦਾ ਬਣਾ ਲੈਂਦੇ ਕੁੱਲੇ ਦਾ ਬਣਾ ਤੇਰੀ ਮਾਂ ਸ਼ੋਖੀ ਬੜੀ ਬਣੀ ਇੱਕ ਮਿੰਟ ਚ ਚੜਾਟ ਮੱਚੀ ਰਹੀ ਹੈ ਤੇ ਉਹ ਜਾਂ ਚਲੋ ਸਾਨੂੰ ਤੇ ਚੱਲ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਬਹੁਤ ਪਿਆਰਾ ਬਣਾ ਮੇਰੇ ਖਾਣਾ ਲੈ ਚੱਲ ਆ ਲਈ ਰਹਿ ਫਿਰ ਛੱਲਾ ਜਿੱਥੋਂ ਲੈਣਾ ਹੋਇਆ ਨਾ ਫਿਰ ਲੈ ਲੈ ਚੱਲ ਦੇਖ ਲਾ ਨਹੀਂ ਲੱਗਣਾ ਨਹੀਂ ਹੈ ਹਾਂ ਖਾਲੀ ਹੋਏ ਸਾਰੇ ਲੈ ਜਾਂਦਾ